من جبالك، من هوائك، من أريافك، من مدنك، من كل شجر وحجر يسكن أرضك يا مغرب. تشربنا السمو والسؤدد، ألا تنشدون كل صباح؟ إخوتي هيا للعلا سعيا، ألم تغنوا في ليالي الأنس؟ عمرك شفت الإشباع خايف كي تخلع؟ عنا ماس مريض لا يموت معنا في الديرة، ياخو الموعد لا يرى معنا لا يموت في الديرة. Se va a meter en la semifinal de la Copa del Mundo. ¡Marruecos! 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 Y rezarán Alá, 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 Alá. أسود الأطلس يدخلون التاريخ من بابه الواسع ويتأهلون لدور النصف النهائي من بطولة كأس العالم قطر 2022. أنا في قطر عشت حلم، لأن ما كنتش كنتصور أن المغرب يقدم هاد المستوى العائلي. وشنو هو السبب ديال هاد المستوى هذا؟ هو روح العائلة، هو التضامن، هو التآخي. La famille c'est très important au Maroc, c'est vraiment très important. C'est que on s'entraide, on est toujours là pour un membre de sa famille. Cette marque, c'est ce que je parlais au début. Comme je vous l'ai dit, le plus important pour nous c'était d'avoir un état d'esprit dans le groupe. Donc quelque part on est une famille entre nous. Voilà, nous les Marocains, on est, je pense qu'il y a des gens qui sont très proches de nos familles, de nos proches, de nos parents, de nos femmes, nos enfants. Donc c'était important pour nous de vivre ces moments-là avec eux, parce que c'est eux qui nous soutiennent aussi au quotidien, qui nous ont permis aussi de devenir ce qu'on est devenu aujourd'hui. Donc la réussite, elle n'est pas seulement pour nous, mais elle est aussi pour eux. L'objectif de Mixer, نخرج دارنا من بزاف ديال الحوايج، نلعب كره، نوصل لواحد سيغتان نيفو. غدا نسيني فان غون كلوب مع ليكيب ناسيونال، ربح لاكان، علاش لا نمشي عاوتاني كشر من هاد النقطه اللي وصلنا لها دابا الكوب دي موند. تيبقاو دي زوبجيكتيف، مي لو غيف بالنسبه لي انا هو ملي تشوف في عينين ديال الوالده ديالك، تشوف بلي رجعت الوالده ديالك في عدتو. باش تختار المغرب وفوق تملقات انا ويجي مدرب ويحيدك من المنتخب وانت كان في امكانك تلتحق بمنتخب بحال هولندا
ولكن نظرا لانك مغربي وديك تا مغربي ديالك ظهرات فهو زياج واحد منا فينا مثل مثل ما قال وليد على النصيري او على اشرف ولا على بونو ولا على تنظن كلهم هاد اللاعبين كل واحد عنده واحد القصه. وكان عندنا ان بري سيليكسيون ديال 50 جوار يمكن ولا 55 جوار ومن بعد كان خصني ندير ان شوا بعد اقل نوس سيت ان شوا ديليبيري كنت باغي نجيب ان جون جوار ا فور بوتونسييل كي بو ان شاء الله على الافينير اتر ان تري غران جوار بور لو ماروك بحال حكيم زياج بحال اشرف حكيمي بحال مزراوي. Ouais, mon grand-père, il venait du Maroc, du côté de ma mère, du côté de mon père aussi. Donc, je voulais les rendre fiers. Et voilà, je jouais pour la Belgique en jeune. Mais après, pour moi, c'était le choix du cœur. Et le choix du cœur, c'était le Maroc. Donc, c'est pour ça que j'ai choisi le Maroc et je veux rendre mes grands-parents fiers. Très grand club à l'avenir au Kuntan Fkar Imman Mchib, un joueur d'expérience pour le récompenser d'une coupe du monde Imma je récompense un jeune joueur d'avenir Lihoua peut-être à l'avenir ou Alire et Dardi El Maghreb à l'avenir ou Aouna. Donc déjà j'ai été joué contre le Madagascar quand j'étais avec les 23 j'ai été avec Saïbari et Bouchouari on a été joué contre le Madagascar donc c'est là que j'ai rencontré coach Walid. Il nous a parlé une première fois, il nous a expliqué sa vision, comment il voyait les choses, comment il voyait l'avenir avec les jeunes aussi. Et ça nous a surtout motivés à montrer encore plus, surtout que la Coupe du Monde arrivait. Son cœur, c'était toujours l'équipe nationale. Même qu'il jouait pour l'équipe nationale belge, il a toujours dit « Papa, Anna, mon cœur, c'est pour jouer pour le Maghreb. » Il a dit « Les deux grands-parents, ils étaient très, beaucoup pour le football. Beaucoup, l'équipe nationale, les Coupes du Monde, les matchs. Et il a toujours voulu représenter les grands-parents. يتخلط كل شيء بكيا حلم كي جات هذه ما نعرف ما كيتخلط لك كل شيء. كنا عارفين كان عندنا جروب صعيب بزاف كاين وليد دخلنا في راسنا راه ما كاين حتى شي حاجه ما تقدرش ما شي حاجه امبوسيبل كاين حتى شي حاجه امبوسيبل وكندخلنا في الراس راه بغينا نديرو شي حاجه راه نقدروا نديروها. باغي يوصل هو يعني عنده حوايج يعني قلت له ولدي ولا كبرتي ومشيتي وصلتي قلت له راه كاينين جوج الحوايجات اللي عندي انايا قال لي شنو بابا قلت له البالصه ان شاء الله يا ربي باذن الله والمغرب. زاوري باغي سان جون جوار كان عنده 21 ولا 22 ans جوار اللي كان منيشين عليهم بلجيكا وهو كان باغي يجي دونك سيتي فاسيل ا بروند لا ديسيزيون. ديجا جي باسي دو بونز اني افيك لي سيليكسيون دو جون افيك لا بلجيك ça sont moins de 17, 18 ou 19 ans et moi, même les moins de 21 ans. Moi, tant que j'étais en jeune, c'était pas vraiment très important pour moi. L'équipe nationale, c'était juste une fois que tu arrives en équipe première, c'est là qu'il faut vraiment faire le choix et qu'arrive l'heure de faire le choix pour quel pays tu veux vraiment jouer, lequel que tu veux présenter. Pour moi, ça a toujours été le Maroc. Voilà, voilà.
On savait qu'on allait courir, qu'on allait souffrir, que c'était une équipe qui usait beaucoup son adversaire. Il fallait être prêt à souffrir tout simplement, à faire les efforts ensemble. Et voilà, être efficace nous quand on allait avoir des actions pour essayer de plier le match. Sabíamos que era un partido que teníamos que correr mucho. Recuerdo que el entrenador nos lo dijo el primer día, que sabemos que vamos a jugar contra España y bueno, corrimos y sabíamos que era una de las claves, ¿no?, para poder conseguirlo y creo que al final es eso, ¿no? Al final es saber a lo que juegas, saber las armas que tiene, utilizarlas y contra un rival como España, que sabemos que iba a ser un partido muy, muy complicado. اللي عنده فهو قريب اللعابة عارف شنو باغي. وليد كان عقل عليه من 2014 في الفتحة بباطي وهو عنده بلان كارير ديالو كمونترينور وعارف شنو باغي. دونك حتى حاجة ما تبدلت في وليد. من بعد ما تجاوزنا الدور 16 صافي الرؤية أو العقلية تبدلت اللاعبين فصرنا ولينا كنقولوا أن جميع المنتخبات أي واحد جاء مرحبا به أي واحد جاء غادي يربحوا إن شاء الله خصوصا مع الجماهير ديالنا والأجواء كانت خيالية. كل دولة كيجي في round of 16 is a strong team so there's not easy or hard في هاد tournament ما كانش الفرقة صعيب ولا فرقة easy. Every team is good, and Walid said to the team, if we come to penalties, then we're going to win it. So that was a hard game where we had to be really, really concentrated and
really we couldn't make one mistake in defending, because you know Spain is you make one mistake and they go so fast with the ball that that you cannot recover it anymore. هما ديما عندهم لا بوسيسيون, عندهم الكره و نتاعي كتجري وما كتقيش الكره. دونك سي مونتالمون تي با بري يديروا لك خمسه سته اي سي فيني. قلنا شوف دابا راه المدرب ديالهم عاد شي يقول لهم, قال لهم شوف ابقاو ديوها من اليمين لليسر, ديوها من اليسر راه هما واحد القيشه غادي يعياو غادي تجينا. قال لكم قال لينا وكي نشوفوا الا جاكم داك الشيطان ديال احكا صافي بارك علينا راه دزنا دوزيام تور. الا جاكم داك الشيطان هو ينقز يحيى جبر. قال لا والله ما جينا بال The most difficult game was against Spain, because Spain is a very good team. They play, they had a lot of ball, so we had to defend a lot, to run a lot. But I think we also this game, like I said before, the fighting spirit, how we defend, everybody come back. Mashallah. Still, when I'm think about it, it was amazing. Moi, j'ai beaucoup parlé avec lui aussi, avec le coach. Le coach m'a beaucoup parlé de ce qu'il attendait de Sofiane. Et qu'il allait être une pièce très importante dans notre système de jeu, parce qu'il était vraiment au cœur du jeu, de notre jeu, et il était un peu ce lien entre le secteur défensif et les premiers aspects offensifs de notre jeu. Déjà, Charin, il y en a qu'avec le mondial. بريبارينا واحد ثلاثه د الحوايج اللي قلنا يعني نقدروا ناكلوا بهم الخبز بحال قلتي فهمتيني. داك لورغانيزاسيون ديفونسيف ديالنا داك البلوك ميديون لي بال زاريتي فهمتي, يعني جا حوايج قلال ما تقدرش تخدم لا بوسيسيون وشحال من حاجه ما تقدرش تخدمها في واحد الوقت اللي قليل. إذا بغيتي تلعب مع منتخب إسباني خاص يكون عندك واحد الصبر, لأن السي وليد وجدنا قبل الماتس أن هذا الماتس ما غاديش تكون معنا الكرة بزاف. منتخب إسباني عارفينه غادي يحتفظ بالكرة بجل الأطوال المقابلة, ولكن إذا كان عندنا واحد الباسيون كبير اليوم نقدروا نفوز على منتخب إسباني. الأهم عندنا في هذه المباراة هو التأهل. بغاو سيدي الكرة خليو لي الكرة ما عندناش مشكل. Ce machin, il faut le gérer pour que vous soyez frais à Dren. Mais pour nos frères, c'est quoi Dren? Arachi, maintenant, tu vois, Chadoué, même si c'est dur. À Dren, à un arabe, on va y aller à Chomon. À Dren, à Réha. Ou là, à un moment donné, Réha, on le chétan de Yerko. Réha, d'Aïda, d'Aïda, d'Aïko. Votre petit diable, je l'ai eu, moi, quand je jouais. Andy, dit que d'Aïda, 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 45 minutes pour entrer dans l'histoire. 45 frères. Hitter le maximum. Adrien, Kounokot, Salaha. Ah, une moto, on est collectif, le coup de carité, quel mec là, vous avez vu. Donc on s'applique. Adrien, c'est moi. Hein? Every time he want to go ahead, he plays the line, he want to play the offside. One guy, comme Khalid Dirti Ashraf, ou la Mas, Maramara Kachumullo, ou Hein, de temps en temps, ça peut être limite, même si vous travaillez beaucoup, faites attention sur vos courses. Hein, mais qu'elle le foot. Hein, le gros petit. Hein, hein. شوف الطاك اللي دار سفيان بوفال, بعدها تشوف الطاك اللي دار زياش, هناك تقول لا اليوم هادو صعيب بينه لي تاكل بديل من لي زاتاكون. دونك لي زاتاكون ديالنا تيتاكليو على لي ديفونسور ديالهم, فعرفنا بان المباراه غتكون لصالحنا يعني نفسانيا من واحد الناحيه, من لان الدراري يدخلوا في المباراه في التوقيت. ولكن والله الا الثقه كانت عندي في الله كبيره وفي خدمتي, تعذبت بزاف باش نرجع لكاس العالم في الوقت, وبانت في الاخر في الاصابه اللي تعرضت لها ضد اسبانيا, حيت نقدر نقولوا رجعت قبل الوقت, حيت بغيت نلعب لكاس العالم, بغيت نعاون بلادي,
ودرت جهدي كامل باش نكون، ولكن الثقه كانت في الله. ماشي التوقيت يتلقوا ينزلوا يدوهم، كانوا يقدروا يمشيوا يدوا الكوب دي مون. هادشي هكا تجي حتى من الستاف، كتجي من الناس اللي خدامين معنا، ولا كانوا كيسمعوا الميساج مور ملي دوزنا الجروب والحمد لله ديرنا تما غيقولوا صافي الحمد لله. دونك حنا لو طرافاي ديالنا كان جوستمون موتيفوهم اللي ما ديرنا والو ومازال نقدروا نمشيو بعيد. حنا كنا عارفين اسبانيا كتكون عندها بوسيسيون بزاف، كتبغي تمل من اللعابه باش يلقاو ليسباس من الداخل من برا. وقبل الماتش ديال اسبانيا وليد استر لينا واحد الميساج، قال لنا الاول هي ما تمركاش علينا الكره، هي ما تمركاش علينا، والثاني راه ما تمركاتش علينا راه غنماركاو. Après par rapport à mon jeu, c'est pour moi par rapport au dribble etc, c'est je veux contre des équipes comme l'Espagne et tout, c'est on a lapt un an en Espagne ou c'est plus facile pour moi de jouer tout le temps. Le match de l'Espagne كنا عارفينو، اول ماتش اللي كنا داخلين عارمو جدي راسنا غادي نجريو. وجدنا قال لنا هذا الماتش هذا راه ماشي بحال الماتشات اللي فاتوا، غادي نجرو بزاف، ما غاديش تكون عندنا الكره بزاف، خاصنا نتكونسونطراو بزاف، خاصنا نديرو دوبل ايفور. الحمد لله وجدنا ليه ذهنيا وتكتيكيا جيرانا المقابله كما كان خاصها تجيرا. كنت كنفضل انني ندخل شويه بكري، حيت كان كلام بيني وبين وليد الركراكي على انني غادي ندخل شويه بكري باش نتعود على الماتش. ملي كتوجد الجروب قبل لا كوب دي موند كتعرفني غتعاول على الدراري. هادشي اللي قلت لك، انا كنت عارف يا ميك داري كنعرفهم بانون، يقدروا لا طرا شي مشكل يقدروا يهزوا الموطع ديال الدراري في اي بوست. عطات الله كنت كنعرفه جبران في الموطع ديال امرابات. دونك فوالا، دونك انا تيق ملي كنجيبهم تيق فيهم. دونك ملي كندير لي شانجمون ما كنكونش خايف، كون غيدخل من بعد كتعرف يقدر يدير شي غلط. الحق هي هذه الكره، الحق كتامن منهم سنو ما نجيبهمش. ce match là c'est Sarabia à la 120e minute qui frappe et qui touche le poteau crochette. C'est là maintenant. Lyon a 12 ans, c'est sûr. D'abord, on voit que le frappe quand même qu'on qu'a défendu bien. Qui peut garder le pass, garder l'espace, c'est-à-dire que garder quel, presque garder quel pas le frappe quand tu peux marquer, ou là un tir de loin. Donc j'ai de quoi quand tu peux marquer, quand tu peux marquer, tant mieux. La sensation, je crois, intérieurement, non, était très positive. El grupo estaba muy fuerte y sabemos que lo vamos a conseguir. Fuese en penalti, la prórroga o durante los 90 minutos, sabemos que lo íbamos a conseguir. La anécdota del lugar es pilenciés y el pilenci lul. Gadiano, el guardián del Espan. Uajas, bajé el lugar café, adrere y diana fin que drabo. وقال لي انا غادي نحطها في بوطو، وعندك زعما عندك تحيدها، حطها حدا القرعه عندك تحيدها ليا زعما. قلت لي لا ما حيدهاش لك، ولكن زعما خباها مزيان. قلت لي راه بانت لي زعما حدايا راه غادي نحيد صافي. دونك جا الصابير يضرب الاول، وانا قلت لي صافي، قلت لي راه بيلانتي الاخر اللي ضربتي جا الاخر. قلت لي فات جا الضرب، قلت لي اذر سايد هي بحال هكا. Oh bah il t'enlève de la pression, ça c'est sûr. Quand tu vois qu'il arrête tous les pénaltys, tu commences à détendre un peu, à respirer. Tu vois qu'il sort le premier, ou le premier qui touche le poteau, je sais plus, après le deuxième, après le troisième. Toi, tu marques tes deux premiers pénaltys. Malheureusement, Badr, il rate le sien, mais forcément, moi qui étais de loin, bah, je me dis... Oh, je me sens un peu plus soulagé au fil que les
que les pénalties avancent. L'anti l'akhar li min ja Busquets قلت ليه قلت ليه زعما عندك دير ليا بيشنات انت عندك و صاحب داك يضحك شو هو داك يضحك و ممكن داك ضرب داك بيلانتي بداك الطريقه كنلعبوا ديما على بينالتيات واحد اللي لي تري فور في لي بينالتي نوصل للبينالتي قلت لهم غير الدري غير ما تفلاوش عندنا احسن جول في بينالتيات في العالم غير اهلنا هاك الصراحه ديك الضحكه ديالو كي تو كيخليك مرتاح كيستاهل تو يدخل في ليستوار باسكو كيبان لي بحال الزاكي هو شتي انا عشت 86 كيفاش كنت كنشوف انا الزاكي بان لي انا الدراري دابا صغارين غيشوفوا ياسين بحال الزاكي بالنسبه ليهم علاش انا دوي 86 تيد هاد الدراري هادو واخا تهضروا على 86 هما ما تزادوش ما كيعرفوش كيعرفوا بيان سور تبعوا ليستوار هاك ما عيشوش انا عشتها بحال اللي دابا غتقول واحد الولد دابا يمكن عنده 10 سنين ان شاء الله ودون 30 ان شاء الله يدي المغرب في الفينال عاش هو ديك الدومي فينال ديال فرنسا انا عشت انا مع الالماني دونك ملي كتكون انت دابا اكتور وكدي مع اللعابه كدي بلادك كارت فينال واحد الفرحه اللي حتى واحد ما يقدر يحس بها اما انا عاش كنت صغير وملي كتكون صغير كتحلم دي بلادك وانا كنت كنحلم كلاعب دابا ديرتها كمدير وكتفرح اللعابه علاش دخلوا في ليستوار داروها كان جو دري كيشوفوا لي ريزو سوسيو كيشوفوا الناس اللي ما فيهمش شي حاجه اللي فيهم شي حاجه اللي خايبه في القلب ديالهم مره ما كيبغوش الخير للناس دابا بحال اللي جمعنا الشعب ملي جمع كي الشعب كيتجمع هيدا وكيعطي الماكسيموم كتعطي النتيجه الملك دابا عاد عيط قال لكم سمعوا الفرحه اللي كبيره عليه والله الا جي سنتي ليموسيون قال لكم J'ai jamais eu autant d'émotions من هذا النهار. Donc شرفتوا المغاربة، شرفتوا الملك، شرفتوا كل شيء. قال لكم à bientôt. À bientôt. كانت واحد الفرحة كبيرة صراحة يعني كتشوف أصدقاء ديالو اللي كانوا كيلعبوا معاه وصحابه تا هما لاعبين يعني وفرحونا تبارك الله لعبوا بواحد الروح قتاليه اللي كنت كنشوفها في عبد الحق حتى هو كانت فيه داك الروح القتاليه تبارك الله منين يلعب ضروري خصو ما يبغيش الهزيمه خصو ديما يربح krijgt de prijs van de speler voor wie die ploeg kwam bij zijn debuut voor Ajax 1 Hakim Ziyech الحمد لله الحاله ديالو يعني في هذه الساعه مستقره شيئا ما ولكن الحمد لله ذهنيا تحسن شي شويه يعني لحد الان يعني كيفهم بزاف الحوايج يعني تهضر معاه ولا اي حاجه الحمد لله كيفهمها بسرعه ما بقاش كما في البدايه كان كيتعطل قريب الناس سبحان الله من العالم كيسولوا فيه والله العظيم غريب يعني يو ضروري يتصل بيا شي حد من شي دولة أخرى يومين تقريبا حنا داك الماتش ديال الاسبان حنا راجعين في الكار كنا كنحتفلوا بعضياتنا كنا كنطلقوا الاغاني
كنا كندخلوا لي ريزو سوسيو كنشوفوا جماهير فرحانه، الملك خارج فرحان لابس المايو ديال ليكيب ناسيونال، كنقولوا هادشي حنا ما كناش عارفين اننا شنو درنا. دابا عليك اللي بغا شوف ماتش ديال كرواسيا، الماتش ديال بلجيكا، ولا مشيتي بعيد انا كنقول لك الماتش ديال كندا كان صعيب اكثر في الانتنسيتي باسكو ما تلقوش، كنا حنا في لابو ديال لو فافوري. نو بورتغال كان ماتش اخر كان صعيب باسكو هما شافونا مع اسبانيا دونك اختارمونا اكثر. Nchoma, Asta, جبنا البلاد ديالنا في لي 8 ميليور زيكيب دو موند. كاين 24 فرق كيمشيو فحالو. حنا النهارده هما اللي حنا. داكوغ؟ أبخي، هي لا كاتريام إيكيب أفريكان اللي غتلعب كارت فينال. داكوغ؟ كاين لو كامرون 90، السنغال، غانا، دابا نتوما. كنأمنوا بالله كاين ولا الحاج؟ ها؟ كنقول كيفاش الله كنا خمسة فرق ديال الافريق خمسة واخترنا حنا باش حنا نطلعوا الراية ديال المغرب وديال الافريق اللي كنفرحوا كنفرحوا مجموعين كاين العائلة ديالنا كاملين جاو اليوم اون افين فامي اللي مزيانة علاش ما غاديش يقدروا يربحونا هادو باسكو حنا مجموعين دري جو با دو دري جو با دو دري اون اي با ريفي جوسكو لا ما جيناش حتى اليوم باش نلقى نقولوا كود بياريتي هادشي كلشي كان ستار كيخدم كود بياريتي لي بتي ديتاي هاكا الدراري خرجتو الملك في الشارع واش شي بنين مساكن كيدعو معانا دي بتيت فيي دي زونفون كيحلمو دابا يلبسو توني ديالكم الدراري اليوم ستار ولات كاين 3 ستار 4 ستار يجيو من المغرب يشجعوكم اليوم ما عرفتش البرتغال ولا عرفت في الدار لا عرفت في كازا لا بي معصومون ديالنا مع الوالدين ديالنا واش غنشو البرتغاليين ربحنا واش غنشو البرتغاليين ربحنا كابي لا لا اون فان دومي فينال لا اون فان فينال اوكي Ben ouais, c'était compliqué à des moments parce que on avait beaucoup de pépins tout au long de la compétition, que ce soit au niveau physique, au niveau maladie. Mais ça a été très bien géré par tout le monde, surtout par le staff médical qui ont permis que chaque joueur aille au bout d'eux-mêmes et amènent leur pierre à l'édifice. بزاف كانوا مرض بالكوفيد بلا ما نسميو الاسماء لا عندنا ولا عندنا ولا فرق اخرى ونيتي ان بو بيجي بار لا فيفا في هذا المجال باسكو ما كانش بحال لي زوتر كومبيتيسيون اللي شفناهم قبل بحال الشان اللي لا في كيجيو يديروا اللابوراتوار ويدير دي زاناليز اللعابه واللي مريض كيحيدو ما كانش هادشي شي كان اللي بغى يدير لي زاناليز يديرهم واللي ما بغاش يديرهم ما يديرهمش c'est dans ces moments-là que tu vois qu'un groupe il est soudé. Par exemple, Naïf, il était malade. Ben, on allait avec Zerouri et Amalah, on allait devant sa porte. Il ouvrait la porte et on parlait avec lui de loin. Parce qu'il restait tout seul dans sa chambre, c'est un peu difficile. Donc oui, bien sûr, on essayait de rester soudés. On s'entraidait, on se donnait de la force. Et je crois que c'est ça aussi qui nous a aidés à arriver aussi loin dans la coupe. Il a un peu de Covid, un peu de fièvre. Le bilan ديالو il est positif في الحبس شديت الكره هزيت عيني لقيت يوسف تما دار واحد الاشاره بحال هكا بيدو
everybody gives everything, fight, run. So it's normal that you get problems. باش يكون استقبال يعني من المطار الى القصر الملكي فشيء من الخيال يعني. هاد الشيء تبغي تعاودو ولا تبغي تشريه بالفلوس ما غاديش تقدر.